ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪلوفورنيا کان خبر ڏيندا هلون ته social media apps Facebook love گرو جو ڪم به ڪندو جيڪڏهن توهان ڪنهن کي ڳجهي نموني پسند ڪندا آهيو ته سيڪريٽ ڪرش نالي فيچر جي مدد وٺي سگهو ٿا فيس بڪ جلد ئي سيڪريٽ ڪرش يعني ڳجهي پسند نالي هڪ نيو فيڪچر متعارف ڪرائي رهيو جنهن ذريعي واپرائيندڙ فيس بڪ تي پنهنجي دلن جو حال ٻڌائي سگهندو ته ڪنهن کي پسند ڪندا آهيو اهو نيو فيچر فيس بڪ ڊيٽنگ جو حصو هوندو جنهن ڪري ملڪ ۾ موجوده واپرائيندڙ پنهنجي هنن دوستن کي جنهن کي پسند ڪندا آهن ٽيگ ڪري سگهو ٿا جيڪڏهن ٽيگ ڪيل ٻئي واپرائيندڙ توهان بابت اهڙي خيالن جو اظهار ڪري يعني جواب ڏي ته توهان ٽيگ ڪري سگهو ٿا. ٻنهي کي فيس بڪ طرفان هڪ ٻئي سان گڏ ميچ ٿيڻ جو پيغام موصول ٿيندو. فيس بڪ ڊيٽنگ اپ گذريل سال لانچ ڪئي هئي جنهن ۾ اهو نيو فيچر هاڻي متعارف ڪرائڻ جو اعلان ڪيو ويو. ڪمپني موجب اهو فيچر واپرائيندڙ کي پنهنجي ئي دوستن ۾ لائيو پارٽنر ڳولڻ ۾ مدد ۽ متعارف ڪرايو پيو وڃي. اهو آپشن ترت فلپائن، ويٽنام ۽ سنگاپور سميت 14 ملڪن ۾ موجود هن وقت اهو نيو فيچر يورپ ۽ آمريڪا ۾ به موجود ناهي. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.